مرتگ کلوہ کنت زندگ ءَ، زندگ ہما کنت کہ آئی ءِ دل۔ بزاں مرتگین ءِ واک ءُ اختیار زندگین ءِ دست ءَ کاینت، آ ہما کنت کہ آئی ءِ دل بہ پرمائیت۔ گوشنت کہ یک زمانگے ءَ دو برات است اتنت کہ چریشاں یکے عاقل ءُ زانتکارے ات، دومی نزانتکار ءُ پہوالے ات۔ عاقلیں مرد ءَ سیر ءُ سانگ کتگ ات ءُ چہ سانگ ءَ سے جنین چکی ہم است ات۔ یک روچے اناگت ءَ ہمے عاقلیں برات بیران بیت۔ آئی ءِ پشپد ءَ پشکپتگیں سہیں جنین چکانی سروک ءُ چاروک آہانی ہمے پہوالیں ناکو بیت کہ اے برے جاگہے ءَ ویل ات، برے برے شپ ءَ لوگ ءَ ہم نیاتکگ ات۔ وہدے اے حال ہر کسی گوشاں کپت کہ سہیں جنین چک ماں لوگے ءَ بے سروکی ءَ زند گوازینگ ءَ انت، ہمے بازار ءَ لہتے لوپڑ ءُ دزیں بچکاں یک شپے ءَ دور کت ءُ سہیں جنین چکش گوں وتا برت انت۔ وہدے اے حال گنوکیں ناکو ءَ رست، آئی ءَ اے ہبر کمار نہ کت۔ ہمیدا دانائیں مردے ءَ ہمے بتل گوشت کہ بزاں مردگیں برات ءَ وتی کلوہ پہ زندگیں برات ءَ ایر کتگ ءُ وتی چکی پہوال ءَ میار کتگ انت، نی آ مرتگ، اے زندگ انت، ہرچی کنت ایشی ءِ دل۔ مردگ کلوہ کنت زندگ ءَ، زندگ ہما کنت آئی ءِ دل۔ کتاب بلوچی بتل، پٹ ءُ پولکار اسحاق رحیم۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔